كانت صعبة، خصوصا بحكم التقارب في سلم الترتيب، وكان ممكن تكون فاصلة هذه المباراة، سواء غادي يصبح فريق فتح الرباطي متقدم عندنا بزاف النقاط أو غادي يصبحوا في نفس عدد ديال النقاط. دونك كانت هنا الأهمية ديالها، كانت عدة معطيات اللي ممكن كانت كنا متخوفين منها، وهي في خمس مباريات الأخيرة لعبنا أربعة أليكستيريور وماتش واحد اللي لعبنا أدوميسيل في ظروف كانت صعيبة مع فريق الحسنية. دونك حتى داك الجو ديال الملعب ديالنا والجمهور ديالنا والطريقة ديال اللعب، لأنه في مباراتين الماضيتين خارج الميدان درنا 3-5-2، دونك اللي ساعدنا في هذا الشيء هو لي فيديو، لأنه أعطينا اللاعبين حصص كثيرة من الفيديو اللي شافوا المباريات اللي لعبوها هنا في الميدان، شافوا المحاولات اللي كانت، التشجيعات ديال الجماهير، هذا الشيء كله حاولنا نرجعوا به اللعبة بسرعة للأجواء ديال الملعب ديالنا. البداية ديال المباراة كان فريق الفتح الرباطي متمكن من الكرة، احنا كنا عبر مرتدات كان ممكن نخلقوا فرص. مع بداية ديال الشوط الثاني تم تعديل الخلل اللي كان عندنا في وسط الميدان، فقط في التمركز قدرنا انه نتحكموا في الكرة، قدرنا انه نخلقوا فرص. الفتح الرباطي كذلك تنظن اليوم كان تكافؤ، ولكن بعد ما سجلنا الهدف الفتح الرباطي ضغط بعدد كبير من المهاجمين، لانه شفنا المهاجمين اللي دخلوا، لا الزرهوني لا باداموسي لا دياكيتي، كلهم بنزعه هجوميه، فحاولوا انهم يسجلوا هدف تعادل. اللاعبين في خط الدفاع كانوا مركزين، قدروا انهم يحافظوا على نظافه الشباك. تنظن انه اللاعبين يستحقوا مني كل تهنئه ويستحقوا المرتبه اللي هما فيها الان، فتنظن انه الحمد لله وعدنا الجماهير ديالنا بمينيموم ديال 42 بوان في الموسم، قدرنا انه نوصلوا ليه على بعد ثلاث دورات. الان غادي نحاولوا نجتهدوا اكثر في ثلاث دورات مقبله باش نقدروا نغنيوا المحصله ديالنا من النقاط ونتسلقوا مازال الترتيب في السبوره. وي فعلا، لانه جوج مباريات الاخيره درنا 3-5-2 نهار الجيش الملكي، لانه كان غياب حمدان وامين صبار هو اللي خلق لنا هذا المشكل هذا باش غيرنا الطريقه ديال اللعب ديالنا. ولكن اليوم تنظن رجعنا نفس الطريقه ديال اللعب اللي لعبنا، اللي كان هو التنشيط ديالها، لانه فريق الفتح الرباطي واحد الوقت بداو 3-5-2، من بعد داز 3-4-3، من بعد داز واحد الوقت دار 4-2-4، هذا اللي خلانا انه التنشيط ديال لو سيستيم ديالنا كنا تنغيروه بالتغييرات ديال الفتح الرباطي، هو اللي فرض عندنا التغييرات، ولكن الطريقه ديال اللعب بقات هي عبر مرتدات اللي كان ممكن طوني انه ينهي المباراه قبل ما تجي الفرصه الاخيره ديال ضربه الخطا اللي كان الكل على الاعصاب ديالو. مي تنظن نجحنا اليوم في الطريقه ديال اللعب ديالنا. بطبيعه الحال الامل ديما كاين، لانه ملي تشوف، لانه نعطيك مقارنه بسيطه مع فريق اولمبيك اسفي في بدايه الموسم وفريق اولمبيك اسفي دابا. فريق اولمبيك اسفي في بدايه الموسم ما كانوش مع الناس بزاف، عدد كبير من الناس تخلاو عليه. الان اولمبيك اسفي الكل معاه، تنحسوا بالدفء، تنحسوا اننا تنمثلوا مدينه اسفي، تنحسوا انه عندنا مكانه في مدينه اسفي والناس كلها معنا وكل شيء مع الفريق ديالو. دونك ما يمكنش لنا نخذلوا هاد الناس هادو اللي تاقوا فينا ومعنا، غنبدلوا قصارى الجهد ديالنا باش نجيبوا نقاط اكثر. اول شيء مهم وهو نهيو الموسم بدون هزيمه داخل الميدان. مازلنا مباراه وحده امام فريق الوداد البيضاوي، خصنا نهيوها بدون هزيمه، نبحثوا على الانتصار. مازلنا جوج ديال المباريات خارج الميدان، غادي نحاولوا كيفاش نتعاملوا معاهم، خصوصا المباراه المقبله مع سريع واتزم اللي صعيبه، تتعرف الوضعيه ديال سريع واتزم والمباراه ديالو في هذا الاسبوع هي اللي غتبين واش الفريق قدر انه يتخلص من المراكز الاخيره او غادي يبقى دائما تعيش الضغوطات. وعلى قياس هذه المباراه غادي نعرفوا، على قياس الترتيب غنعرفوا كيفاش نتماشوا مع هذه المباراه هذه. بالنسبه لي انا جلست مع المسؤولين، اتفقنا على جميع البنود ديال العقد، دونك لا فيما يخص الراتب الشهري او المناح او المده، بقى فقط انه المشروع ديالنا اللي غادي نبداوه الموسم المقبل باقي بعض لي روتوش خصنا نقادوها باش الوقت اللي يتم التوقيع الرسمي وتكون ندوه صحفي غادي نقولوا للناس ها هي الاهداف ديالنا الموسم المقبل. الا كان غير على توقيع العقد باش نوقع العقد نوقعوا من غدا، ولكن خصو يتبنى على اهداف. دونك هذا الشيء حنا مازال تنقادوا شي حاجه بالنسبه لي انا في ليفيكتيف ديالي، بالنسبه للمكتب كذلك في الاداره ديالو، غادي نوجدوا راسنا، لانه ماشي مشكل وانا وافق ولا موافقش ولا البنود ديال العقد، بالعكس حنا طرقنا هذا الشيء كله، تيبقى انه المشروع ديالنا خصنا نبنيوه على اساس. الوقت اللي غادي تقاد الامور ديالنا باش نبداو غنوقعوا العقد، نديروا ندوه صحفيه وغنشرحوا ها هو الهدف ديالنا. خصنا الوقت اللي نوقعوا يكون هدف واضح، اما غير التوقيع ومن بعد نحصلوا نو. تنظن انه مشينا في مراحل كبيره في المشروع ديالنا وحنا خدامين فيه باش ان شاء الله يكون التوقيع قريبا.
Bon, quand un match équilibré. Première mi-temps, ben il y a le Cora, on a les situations, je suis marqué. Est-ce que les contre-attaques ou les balles arrêtées? On a arrêté Nachi ou Gulchal Dreyf la mi-temps, Gulchal Mrodul Belref, les coups de pied arrêtés ou les contre-attaques, ni on a le Cora. Ou Khaïda, quand on a marqué les 20 premières minutes, on a fait une bonne première mi-temps. Et en deuxième mi-temps, j'ai dit que le coup de pied arrêté, ça aide Khrej, dit que le ballon. خلناه أو ما يمكن هذا اللي كان في ماركا جديالو هو اللي ماركا من بعد اللي ماركا وأسفي ماتش آخر سا فو فريمون لي فيليسيتي كيعرفوا يديروها ملي كيماركيو كيعرفوا يشدوا ابخي فوالا حنا كان عندنا 8 ماتش سون ديفيت دونك برافو لأسفي عارفين كيفاش يديروا لنا الضغط اليوم كيفاش يربحونا دونك برافو عليهم ينو غاتراب 42 بوان في الشامبيونا دونك فوالا سي C'est bravo pour eux, mais bravo les Abadi Ali, Matulkoch, Lyum, Tatrik, Al-Lakhriyat, Debzot, Katlo. Donc c'est bien, c'est un bon match. Quand tu as les détails, on a l'expérience, c'est qu'on a Andek, Matsayid, un coup de pied arrêté. Donc ils sont encore jeunes, les Abadi Ali, Goulta, mais c'est bien, c'est un bon match. On a montré un bon visage. Jinavesh Nabo, Adili Mohima. Après, il faut féliciter quand même SFI parce qu'ils savent, ils sont bien organisés. Amine, il a fait un bon travail. Ils sont bien organisés, ils sont très athlétiques avec des longs ballons. Qui a joué à Nkaba, à Ait El Hajj, et qui a joué à les deuxièmes ballons, les transitions qui ont été mises. Donc voilà, félicitations à SFI. Et voilà, nous avons gagné aujourd'hui, nous avons pu nous réjouir, la défaite aujourd'hui, nous avons gagné, comme on dit. Mais je pense que sur la saison, c'est mérité. Nous avons gagné, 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 on aurait pu voir devant Bechendi ou chez Aja. On s'est réveillé trop tard. Mais la défaite, après 8 matchs, ça arrive. Il faut repartir de l'avant. Il y a 3 matchs. Il y a 3 les 3 premiers. Ou là, il y a les 3 premiers. Il y a les 5 premiers. Il y a le Moustawa le FUS. On est satisfait. Flou. Il y a le Botola qui daira. Tu peux avoir des regrets. On a le niveau. Donc, on a fait une année de transition. L'année de transition, on est à peu près comme SFI, une année de transition. Donc, on est à la même place que SFI avec la même saison, mais on peut avoir des regrets. Surtout contre les grosses équipes, ça veut dire qu'on a Kadrin. Mais après, on a récupéré Diakité Lyon, Boulehroud blessé, Diana Bzef de Drari Skoumas Tchorloulia. On ne pouvait pas se permettre mais c'est une bonne saison. C'est un salut les 7 premiers, 6 premiers. Avec le budget de Yannam, avec le Drey Limchao, Fouzir, Benjiloun, Mzab Drey Limchao, d'expérience. Donc c'est une bonne saison. Ou Drey qui est Almo, donc l'Am Lijay, Benny, on sera meilleur, Inch'Allah. Bel Benny, le Fatih, tu as un mec qui a d'art à l'IA. Ou un mec qui a d'art à l'IA, qui a d'art à l'IA. Donc l'Yom China, il y a une demi-finale à l'Am Lijay, donc Mni Fkrofina. Ça veut dire qu'on a une bonne image, donc je suis à Chine a deux fois demi-finaliste Coupe d'Afrique et Ken Benoum, ni d'abord, Nes, surtout l'Union arabe, donc Fkrof le Fatih, donc ça veut dire c'est bien l'Inna, ça veut dire le Fatih, Raja, maintenant que c'est 12 ans à la tour préliminaire, l'Imouhim, il y a Ramchoul, un Debzo à la. Alors le drapeau du Maroc, ben c'est une bonne image encore, ben c'est une bonne image, une couronne d'ouzo. Arfin d'aller à 12, à 12, imam al-Ahli, imam al-Taraji, donc très très mais c'est là. Donc on dira match par match, ben c'est inchallah on montre un beau visage de la Coupe arabe. Mais c'est le choix. C'est vrai qu'on aurait préféré Hanan d'ouzo direct, mais hak mzien, raikoun mar Ramadan, on a qu'on va nchallé drari maaya et traîner, donc Hassan il traîne un objectif que il prend. Et pour Haïda, donc c'est un coup, dis-moi qu'à te dire, Mara Mara Kadjik, ma'andallah, chi hawaij li mziana linna.